ۋاشىنگتونغا جايلاشقان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى ۋە ئوكس ئوتتۇرا ئاسىيا ئىشلىرى جەمئىيىتى 24-ئىيۇن بىرلىكتە يېڭى دوكلات ئېلان قىلغان بولۇپ، خىتاي رېجىمىنىڭ ئۇيغۇرلارغا زىيانكەشلىك قىلىش قىلمىشىنىڭ چەت ئەللەرگىچە كېڭەيگەنلىكى كۆرسىتىپ ئۆتۈلگەن. دوكلاتتا 1997-يىلدىن 2021-يىلغىچە 28 دۆلەتتە خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان قولغا ئېلىش ۋە چېگرادىن قوغلاپ چىقىرىش ۋەقەلىرىدىن 1546سىگە قاراپ چىقىلغان بولۇپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ھۇجۇمىنىڭ دۇنيا مىقياسىدا قانداق باشلىنىپ، ئوتتۇرا ۋە جەنۇبىي ئاسىيادىن ياۋروپا، ئوتتۇرا شەرق ۋە شەرقىي جەنۇبىي ئاسىياغىچە تېزلىكتە كېڭەيگەنلىكى كۆرسىتىپ ئۆتۈلگەن. ئامېرىكا ئاۋازىنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئەركىن ياۋروپا رادىيوسى بۇ دوكلاتنى خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇش جەريانىنىڭ ئەڭ ئەتراپلىق بايان قىلىنىشى دەپ سۈپەتلىگەن. ئامېرىكا كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى 24-ئىيۇن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىش ئارقىلىق ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنىڭ ئامېرىكىغا كىرىشىنى چەكلەش ھەققىدىكى قانۇن لايىھەسىنى رەسمىي ماقۇللىغان. ئامېرىكا ئاۋازىنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئامېرىكا كېڭەش پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتى 24-ئىيۇن چۈشتىن كېيىن ئاۋاز بېرىش ئۇسۇلى بىلەن جۇمھۇرىيەتچىلەر پارتىيەسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو ۋە دېموكراتچىلار پارتىيەسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى جېف مېركلى بىرلىكتە ئوتتۇرىغا قويغان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى تەستىقلىغان. بۇ قانۇن لايىھەسى كېڭەش پالاتاسىدىكى ئىككى پارتىيە ئەزالىرىنىڭ قوللىشىغا ئېرىشكەن بولۇپ، لايىھەنى سۇنغان ئىككىيلەندىن باشقا يەنە 51 كېڭەش پالاتا ئەزاسى لايىھەنى قوللاپ ئىمزا قويغان. فرانسىيە قەلەمكەشلەر جەمئىيىتى تۇتقۇندىكى يېتىك ئۇيغۇر شائىرى چىمەنگۈل ئاۋۇتنى 2021-يىللىق خەلقئارا جەڭگىۋار شائىر مۇكاپاتى بىلەن مۇكاپاتلىغان. ياۋروپا ئۇيغۇر ئىنستىتۇتىنىڭ مەسئۇلى دىلنۇر رەيھان خانىمنىڭ فېيسبۇكتا بىلدۈرۈشىچە، فرانسىيە قەلەمكەشلەر جەمئىيىتى ئۇيغۇرلارغا نەزەر ژۇرنىلىنىڭ ئۈچىنچى سانىدا چىمەنگۈل ئاۋۇت تونۇشتۇرۇپ يېزىلغان ماقالە ۋە ئۇنىڭ شېئىرلىرىنىڭ فرانسۇزچە تەرجىمىلىرىگە ئاساسەن باھالاش ئېلىپ بارغان بولۇپ، ئۇ نەتىجىدە ئەڭ يۇقىرى باھاغا ئېرىشىپ، بۇ مۇكاپاتقا لايىق كۆرۈلگەنىكەن. چىمەنگۈل ئاۋۇتقا بېرىلگەن مۇكاپاتنى ياۋروپا ئۇيغۇر ئىنستىتۇتى چىمەنگۈل ئاۋۇتقا ۋاكالىتەن تاپشۇرۇپ ئالىدىكەن. چىمەنگۈل ئاۋۇت قەشقەر ئۇيغۇر نەشرىياتىنىڭ تەھرىرى بولۇپ، ئۇ 2018-يىلى 7-ئايدا مەزكۇر نەشرىياتتىكى 12 نەپەر خىزمەتدىشى بىلەن بىراقلا تۇتقۇن قىلىنغان. خوڭكوڭنىڭ دېموكراتچىل ئاخبارات ئورگىنى بولغان ئالما كۈندىلىك گېزىتى 23-ئىيۇن رەسمىي تاقالغانلىقىنى جاكارلىغان بولۇپ، تۈنۈگۈن ئەڭ ئاخىرقى بىر سان گېزىتىنى چىقارغان. خەلقئارا جەمئىيەت بۇنى خوڭكوڭدىكى ئاخبارات ئەركىنلىكىنىڭ ۋە بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈمنىڭ ئاخىرلىشىشى دەپ سۈپەتلىگەن. قۇرۇلغىنىغا 26 يىل بولغان بۇ گېزىت دېموكراتچىل مەيدانى ۋە خىتاي رېجىمىنى ئوچۇق-ئاشكارا تەنقىد قىلىپ كەلگەنلىكى سەۋەبلىك، يېقىنقى مەزگىللەردە خوڭكوڭ ھۆكۈمىتىنىڭ غايەت زور بېسىمىغا ئۇچرىغان. 17-مارت خوڭكوڭ ساقچىلىرى باشقا دۆلەتلەر ياكى چەت ئەل كۈچلىرى بىلەن تىل بىرىكتۈرۈپ، دۆلەت بىخەتەرلىكىگە زىيان يەتكۈزۈش دېگەن باھانە بىلەن ئالما كۈندىلىك گېزىتىنىڭ مۇھەررىرى ۋە مەسئۇللىرىدىن بولۇپ بەش كىشىنى قولغا ئالغان ۋە مۇخبىرلارنىڭ كومپيۇتېرلىرىنى يىغىۋالغان. شۇنىڭ بىلەن بىرگە، خوڭكوڭ ھۆكۈمىتى شىركەتنىڭ مال-مۈلكىنى توڭلاتقان بولۇپ، ئالما كۈندىلىك گېزىتىنىڭ كۆپ قىسىم پېيىغا ئىگە بولغان لى جيېيىڭمۇ خىتاي كومپارتىيەسىنى تەنقىد قىلغانلىقى سەۋەبلىك ھازىر تۈرمىدە ئىكەن. شىۋېتسىيە سوتى 22-ئىيۇن خۇاۋېي شىركىتىنىڭ نارازىلىق ئەرزى ھەققىدە ھۆكۈم چىقىرىپ، خۇاۋېيغا قارىتىلغان چەكلەش بۇيرۇقىنى داۋاملىق ساقلاپ قالغان. رويتېرس ئاگېنتلىقىنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە قەيت قىلىنىشىچە، شىۋېتسىيە سوتى سەيشەنبە كۈنى خۇاۋېي شىركىتىنىڭ نارازىلىق ئەرزىگە قارىتا ھۆكۈم چىقارغان بولۇپ، خۇاۋېي 5G ئۈسكۈنىلىرىنىڭ شىۋېتسىيەدە سېتىلىشىنى مەنئى قىلىش ھەققىدىكى چەكلەش بۇيرۇقىنى ساقلاپ قالغان. بۇنىڭ بىلەن مەزكۇر خىتاي شىركىتىنىڭ ياۋروپا بازىرىغا قايتىپ كېلىش ئۈمىدى سۇغا چىلاشقان. بۇلتۇر 10-ئايدا شىۋېتسىيە ئىستىخبارات بىخەتەرلىك ئىدارىسى خۇاۋېي شىركىتىگە قارىتا بىخەتەرلىك ئەندىشىسىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، شىۋېتسىيە پوچتا تېلېگراف ئىدارىسى خۇاۋېي 5G ئۈسكۈنىلىرىنىڭ شىۋېتسىيەدە سېتىلىشىنى چەكلىگەن بولۇپ، خۇاۋېي شىركىتى بۇ قارار ھەققىدە نارازىلىق ئەرزى سۇنغانىدى.